نحمده ونصلي على رسول الكريم ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي ناظرين الكرام السلام عليكم ورحمة الله وبركاته مطالعة قرآن كس الحمد لله آخر مرحلة سبتز ییل زن اس پرانچ معوذتین قرآن آخری زو سور سور الفلق سور الناس ام کس پش منظرس متعلق بوز اس رات تفصیلی طور یہ کت موس اللہ تعالی سن طرف نبی اکرم صلی اللہ علیہ وسلم پٹھ اک انعام خستن شر پسند عناصرن تمن خلاف سرش کرن والن خلاف کت موس اللہ تعالی اک تحفظ تمن فراہم کرمت تہ تمو وات نو انعام استان یہ کت مجھ قیامت سمت ہر کس مومن سن خطر تحفظ یم زو سور اس اک بڑ نعمت چھ کہ کینسن چیز ہن غلط استعمال کت مجھ انسان اس آبادی بجے بربادی کن پکناوان تو یہ میں کک مثال سحر تو جوت تو چھ تمک تفصیلات بوز اس تو یم تشوی سور چھ بایک وقت نزل گم وزاتن بوز اس تو سور چھ دشوی مکی هر وقت مکه معظم اس منز من کافر مشرک هر کان قسم سازش تمن خلاف اس کران چاہے قتل سازش تمن نوز باللہ نوز بدنام کرنے رسوا کرنے کوشش یا قید بند اس من مبتلا کرن یا جاد تو شہر کے ذریعے تمن خلاف اقدام کرن تمن خلاف اس اک تحفظ اللہ تعالی یہ سور اتا ان دشو سور اتا کرمت کہ تو نبی صلی اللہ علیہ وسلم تو رجوع ہمیش دعا مانگا کہ بچس پنا مانگا پروردگار سن یہ صبح پروردگار چھ یم سس اختیار سن سور چھ رات نی شر نی جم تان گر شر نی شدن ہر کن چیز ولان چھ یہ تو وسوس انداز نی وسوس انداز نی تھا محفوظ یہ تو جوت سحر کرن وان جن گاندن میں پھوک دین وان کہ نی شر نی محفوظ الحمدللہ اس تحفظ اک تمیوس اندر صلی اللہ علیہ وسلم معمول یم سات تم آرام فرما ہوں تو یہ گس یہ سانہ خطر سنت تو بیس پن تحفظ تو بیس سنت سنت پیروی یم سات تم آرام فرما ہوں تم سات من دشوی سور پران ام پتہ کل اعوذ برب الفلق تو کل اعوذ برب الناس سور ام پتہ پن دست مبارکن پھوک دیوان ام پتہ سرسی پن جسم نازن سرسی پای دیوان اس فرما اللہ تعالی سنت تحفظ یہ اس معمول تیون یاد حدث تامت یم سزن آخری وقت پر احمد صلی اللہ علیہ وسلم و یم دنیا مز رخصت سبدن ولس انتہی کمزوری حالت اس تیمو شکر پان یم الفاظ ادا کرت اب حضرت عائشہ سیت نس حضرت عائشہ روایت کرا کہ می پور تشوش تر کہ نو سب پتہ مینس نبی صلی اللہ علیہ وسلم سن معمول چھ یم معوذت تلاوت کرن اس لیے می پور ام پد مگر پھوک دتم تیندن دست مبارکن برکت خطر رحمت خطر ام پت ات تھب کر پھر نین تین دشوی دست مبارک تین دس سر جسم ناز لینس مگر یہ سن یزن تون معمول اس معمول گس یم وقت تے پورا سب تو تو اس لیے سی من دشوی نے سورن واریا فجر دی گس یہ گس پن معمول بناون انشاءاللہ اللہ تعالی کر اک حصار تا کہ حفاظت ہے کس مومنس یمن آیاتن خیرات برکت چاہے سُہ دشمن آسن حسد آسن شر انگیز عناصر آسن تکلیف دہ عناصر یم زن انسانس تکلیف دنچ کوشش کرن جود یا سحر کے ذریعے یا باقی مینپولیشن ذریعے تو تم تمن مقابل چھ یم دشوی سور اک تحفظ اللہ تعالی سن طرف اک نسخ یمن سارنی بیمارن یمن سارن دشمن دن شرن ہند حفاظت اک انتظام تو یمن سورن رات بوز سوری پس منظر آز وچھو اس آیات ہن معنی تو شی زی تمنا تلقین کرن سور الفلق قل اے نبی صلی اللہ علیہ وسلم تو فرمائیو اعوذ بس پنہ مگا بی رب الفلق سب بھی کس پروردگار سن یعنی تمیس پروردگار سن یہ سن رسن انی گج پر صبح نمودار کرن پروردگار اس تم سنی عظمت تم سنی قدرت بس تم سنی پروردگار سن پنہ نیوان تم سنی پنہ مگا تم سنی پنہ سمز پن پان حوال کرن یس پروردگار رات سنج انی گج پت صبح سفیدی نمودار کرن یعنی دوہ رات تو قائم کرنک تو وجود سن انک زن خالق تو مالک گوش تم سن پناہ منگا فلک گو کانچ پھاٹن یہ پاس پتنا قرآن شریف سے مز
Allah Teala mutlak. Falikul habbi van nava. Suyu Allah Teala şu, yüzün part namon çünkü bir akçes bir pelleste. Ya akçes ağaç, ağaç. Demem ambul ağaç, kazır ağaç, ciğer ağaç. Kötü dör, eğer doktor olsa da putra olsa da putan. Sağlık da, ama zemin asal kitmiş. Allah Teala size izzet para, emmesi, çay ambul ağaç, temmesi kul, ambul kul namudar kesan. Ciğer ağaç mıdır, baki kazır ağaç kötü dör. Sıç zemin asma Allah Teala size izzet paran, embatta emmesi kazır kul namudar kesan. Yemkay mı bir bir şey. Falikul hab hab go biel pul ak nuk biel pul zan bilkul ak mamuli chiz bazahir mana tumut biol pul lokot ya amik am khot lokot su kit mas phatan ta mas ta kit mas ta mas ak kul kasan ya kul is pat mya veri vadan dahan veren pansan veren kun se basav kat hatas veris to agar zaitunu kul as zaitun su chi takriban sa asas don sasan veren te dur diwan mya ta fal یکیت مجھ قدرت کا انتظام خیر سو اس فالکون میں ماننے کیا چھو فالکو پھاٹن ہوں تو فلک گو پھاٹن یا نمودار کا سن تو کل نبی صلی اللہ علیہ وسلم تو ایسی مانگان ہر وقت اعوذ بش پناہ مانگان بی رب الفلک تیم سی پروردگار سن پناہ سن نمان یو زن صبح صبح پروردگار یعنی صبح نمودار کا نک پروردگار چھو بش پان پان سپرد کرا تیم سی حسارس تیم سی پان حسمس دیوان سوچ حفاظت کرن بول من شر ما خلق ہر تمی چیز کی شر نہیں چوستن پودے کر یعنی الفاظن پر غور کرن ہر من شر ما خلق ہر کنی چیز کی شر نہیں چوستن پودے کر یہ تو میں رات کو نہ عرض جی ہر کا چیز اللہ تعالی نے پودے کر مگر اگر سوچ ٹھیک استعمال کرنے خاطر مگر اگر کمز غلط خاطر شر خاطر استعمال کرے تم شر نش اک بندس ایکس بندس پر ہم کو تلقین سب تا حضرت صلی اللہ علیہ وسلم تی مک وات نبی اللہ تعالی سن عظیم نعمت استانت اس سانی کا تحفظ یہ اتمز من مطلب یہ پاس مچ ہر کس میں ونت اٹامک پار میں اتن ہن طاقت قوت شراکی ہن تو شستروک استعمال سوئی ہے کہ بنت ایک سرجن سن نائف تے سکال پل ہے سوئی بنت سوئی ہے کہ ایک کوتل سن شراک تے چھوٹ تے بنت بے گنن قتل کرنے کا تے ہوٹ چن کا تے ہوٹ سار تے کا تے یہ غلط استعمال یہ تے پوری دنیا اس میں چیز اللہ تعالی بنو ہر کا چیز ٹھیک کر ان تا شستروک ذکر قران شریف اس میں زاو اس پر سور الحدیث اس میں اتمس انسان کا کتے فوائد تھے کتے نافوی چیز The kustius is there is some iron in it, just domestic use. Ya zemin zerin chiz, avzar hathiyar chestri. Industry mus kota istemal gasan. Utensils gine har ka chiz. Mag yo hai agar galat istemal sabut par sabut shrakat talwar ko de kasl garat khat su time negative use. Kun sath ek positive is magar paisat majmush negative. Ye tab duniya mus mazam pukar isma arz یہ بظاہر زہر چھ سوچ تاتھ مجھ سوچ ایک پازیٹیو پہل واسم مگر اگر کا نیگیٹیو خطر استعمال کرے سوچ تمی شر شر تمی چیزو شر پہل یا چیز اس میں خیر تھی اس مگر انسان کو شر خطر استعمال مزہ اس سوچ ان تو معدنیات مختلف مطلب کیلشیم سلفر فاسفورس پوٹاشیم تو سٹی میں مزاق یوز انسان زور سوڈیم پوٹاشیم یہ پرسو ایک میڈیکل پروفیشنلز یا اگر خدا نہ خاص کنسی سوڈیم یا پوٹاشیم کی ڈیفیشنسی ہے تم اس کی حالت کے ساتھ یہ بس اوقات اگر زیادہ کمی گئی یہ ایم ساتھ امیڈیٹ کولاپس کا موت باعث بنا ایم ساتھ سوڈیم تو پوٹاشیم کو تک صحیح استعمال سے گو یہ انسان ضرورت پوٹاشیم اگر معمولی کمی گئی ڈاکٹر تو تجویز کر سو دوا دیں تر مجھے پوٹاشیم آسان تو یہ پوٹاشیم لیول سے ضروری یہ وی باقی کیمیکلز من تر مجھے مختلف اللہ تعالیٰ بنا سائنائڈ کھا چیز سو تر پن یوز و اگر کھانا پوٹاشیم تو سائنائڈ رلائو تک کیا بن پوٹاشیم سائنائڈ گو سو امی غلط یہ پوٹاشیم سائنائڈ کیا گو یہ اردو مجھے پہ زہر ہلال یعنی دی گریٹسٹ پوائزن پوٹیشیم سائنائڈ یت متعلق مشہور سو ساروی کو تیز ترین زہر وہ بنی نئی نئی زہر موجودہ ٹیکنالوجی من بنی تمہیں کھت بڑ زہر مگر روایتی طور پوٹیشیم سائنائڈ زہر ہلال مان تر متعلق مشہور یہ اس پتہ کنس مزہ کھت کنس کھا مہ کھی زہر پتہ ون ایک سائنٹسٹن ووس بہ کر تجربہ
Bu vıçı, yüz o potasyum sinyal yıkıyor. İşte miyot günün tüyotuş. Tam patmanat dem, tul ak potasyum sinyal çay tabletes, ya kan lokurdur, yuthun zeypet diye samlın ka buçha. Bu işte tüyota 3000 pencil rotam pian atasmaz. Yer liyakna kadar. Mesela bu iki katı da sen bugün meşhur, scientific circle'ın mazum meşhur. Tam to, yu bazı karın kadar, kağıt zor kozmanın kadar demi otu liyakon. Tam yu asfini essi yu otu liyokumut. Tu suko kolapa sumut eti. Tu vanchan muni tam pata, tam yu asfini essi yu sa sweet liyakon yu modur, kino sour, S-O-U-R, soğuk ya tört. Vanchan pati, meni yu ta tez tarin zahar. Sıkı, sıçta manipulation. Sıçta kuni potasyum kodha aham çiz. İnsan se zindagi ch munat potassium se sodium se pet to prism kas ta ya allah ta thinis mafu ta deficiency nis to ye sodium potassium level ka sugit immediate collapse kan kas to magar insa de so manipulate kor so go min shari ma khalak bus rab panama ka har tam chiz ki sharnis us tami takhlik kor to behtri khatr magar us agar insan se sharkat istemal kar bes izahwat na kar takleef wat na kar zehni istrabas mein mubtala karne khatre tum se azwaj zindagi tabah karne khatre unke sehat jeevan na istemal kar sakta mi kar lon his lon is not like it tum se kazab zehnim te jabir na kabhi maafi jurm yamatan ye banao pesh iske waqt timan sahiran te jadugaran چن قبر کو قبول کرنے خاطر تیار کہ دفن کرنے وقت چن جہنم یہ تو وکنس سن سماج اس میں ایک بڑا بزنس کاروبار بنو تو اس مسلمان تین تین خریدار بنے مت خاص کر سن لیڈیز وہ زنان یہ منظم یہ اختیار کو کس سے دشمنی کس سے ادا ام پت یہ صحت جو ادر استعمال کر یعنی غلط استعمال بیس انسان اس دہ دین خاطر تو یا یمت سورن مز تمیک تے پناہ اللہ تعالی من من شر ار من رب مت ان بی صلی اللہ علیہ وسلم تو من کی ویتے کہ بس پناہ مانگا پر صبح کی صبح نمودار کرن ولس پروردگار سن رسن ان گٹ پتس نمودار گسن من شر ما خلق ہر کونی چیز کی شر نش یوزن تیم پد کر ان کی ہر کونی چیز مز پوزیٹیو ز نیگیٹو ہر کونی چیز مز نہیں یہ تو قران شو بنا شراب اس متعلق یس الونا کے الخمر وال مائسر کول فیما اسم کبیر و من معفون الناس یہ ان بی صلی اللہ علیہ وسلم یم تو شراب سے زارس متعلق فرما تو فرما تاس مس کے فوائد تو مگر کیا نقصانات تو گن عناصر تاس مس ما و اسم ہما اکبر من نافع مگر تم گنا یا نقائص نقصانات تم کے فائدہ ختم ہو رہے زیادہ اس لیے گس استعمال کرن یوز گڈ حکم پت سبت پت حتمی طور انما الخمر والميسر والانصاب والازلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم ترحمون ام ايتك ذري سب شراب تزاد حرام قيام تسلمت كوش بوزيتيف نيجاتيف هر كنت اس نيجاتيف نس بنا مگون چیزن غلط استعمال کرت بیس تکلیف واد نام سو گناہ عظیم مسمد ملاوی سب نمون کرمارز چھ بوڑ گناہ کبیرا گناہ مس تو وہ اگر کس پر اثر انداز ہوں تو مس کو اللہ تعالی نے مس کو فرہم سو گو یہ معوذتان و من شر غاسق اذا وقب بے بس پناہ مانگان رات تم انی گٹ نش رات سے انی گٹ نش یم ساس وال نی وانچ تے کہ تات تو چھ پس مز رات انی گٹ کیا مطلب گو عام طور چھ نہ رات انی گٹ مزے یم چیز زیادہ سبدان مثلا عربی کس دستور مطابق یوزن راتی تو وضاحت کر احمد صلی اللہ علیہ وسلم خلاف سے سیوا کرنا تم سے کیا کرو نوز بلا قتل کرو جلائے وطن کرو گرفتاری کرو یا بدنام کر سکیم چلاؤ یا تمن پر القاب الزامات دن یہ منصوب کر رہے سب دن رات کو نہیں ایسا چلان تاتی جو پکچر ہے میں سے پارلل پکچر بنا مس سو گو یہ پوشن ابو لہب تو ابو جہل سے ابو لہب تو احمد صلی اللہ علیہ وسلم حضر پاکس کیا فرق ہے کہیں اکھ یا تمہنا جی کہیں پچ بارنی ہو ساس تب سات موز کنکریٹ تو سیرے تو باقی ایسا بیکر یہ کلے برکس گو پا ایم پا یا پا احمد صلی اللہ علیہ وسلم پانس حضر پاکس میں رات سن تنہیم نس ابو لہب تو ابو جہل تو باقی دشمن کھتا دعا تین ہدایہ کھتا دعا سم مگا یا پا اچھ پچ بارنی یا پا ابو لہب سے گرس مز تو ابو جہل ہیت سوچ آسان کرنا پگا دوس کیا کرو احمد صلی اللہ علیہ وسلم خلاف قتل چلاوا تحریک جلائے وات نہیں ہوں
یا ام پد بدنامی هن تحریک یا کارم کیا کرم تیمن خلاف کیا کیا کرم یوس پر اتی اس طرح پارلل پکچر فکری کیا چھ تو گو یہ منصوب کس رات کو تی سبدن یا عربس منزن اس حامل سبدن دشمن قبیلن پیٹ سو اس رات کو تی وہاں بنانا تا تیری وہاں کرن ام پد صبح کی وقت حامل آور سبدن تو یہ من سارنی شرن نشت اکھ انسان تحفظ مانگان پانیس پروردگار یمی سور کی زیری یمن آیتن زیری ومن شری غاسقین ادعوا کو بیس پناہ مانگان رأس سنت تاریخی نشانش یم سازو چھاونے وانچ تے رأس سنت تاریخی منچ اس وچن جند ظاہر گسان واحد تم دور دور گسان تو چ تمنش کمی گمس مگر موجی جانور زن سچ شارو کا بایس دوہلن جات رات کو تم نمودار گسان رات کو تو چ زیاد فکر تو وہم روزان لا دشمن سن حملک یا کسی نے تکلیف واتنانک تمنش تو وامن شری نفاسات فیل اوقات یہ ہے اس آیت اتمس جو جس متعلق یا سیرس متعلق خاص و من شر نفاسات بیش اس مگان بے ونی تو این بیس تلال سے مجھ پناہ مگان پاک دن والن گاندن پر پاک دن والن من شر نش یعنی یمزن ام قسم ایک حرب فرسٹریشن ایک حرب تکلیف واتنان ایک حرب ام قسم استعمال کرن چھ جو تو سہر کے زیر بستون پناہ مگان و من شر حاسدن اذا حسن بیش پناہ مانگا ہر کس حسد سے نشارنش یہ تو حسد سے پٹھی سو حسد کیا گو حسد چا کہ نیگیٹو چیز اگو اکھ کس اللہ تعالی برکت کرمس مال دت من دولت یا عزت یا سچورت یا علم یا فضل پن ساری نعمت کو اللہ تعالی سے عطا کرمس یا پوچھ بیا اکھ چیز جسن بازار یہ چیز میں محروم چھ اگر سو تمنا کرے اے رب میٹ گو سے عطا سبتن أمس يوتا علم فضل أي رب ميتك أتا أتا جوان رحمة وسي أمس جوان مال دولة أتا كورنت جوان خزان سي زمين تا آسمان ين خزان هن مالك سو سي ميتك أتا تيمو پانيو دير سير پانيو خزان منس كارتا يو گونا چون كيت خاصت مطلب گو يو خيال كرن أمس چو تا أمس گو سن وزن كي أمس گو سكام نيگا سن أمس كيازي أمس مطلق بوگز کی نہ پودے گسن تو بے گوس حاصل گسن یہ گوس محروم گسن امہ نش تو سہ حسد زن چھ سہ چھ ممنوع سہ چھ شریعت گناہ تمی نش پناہ ایمن عطا کریم السلام مانگنے مامن شری حاسدن اذا حسد بے ہر کس حسدن شرن سب پناہ مگن یہ سہ حسد پٹھی یعنی یم سات امی قسمک استم ذہنیت پودے گمس کہ بیا وقت گوس محروم گسن اگر بہ محروم چھس یہ تہ کرتن خدا یہ کرتن محروم ہے رحمت امس کیازِ یل تہ مے کیازِ نہ اگر پازیٹیولی مے رب مے تہ کرتا تا تیل چھ ٹھیک مگر بیس سن مال دولت شہرت علم فضل یا کا نعمت کز وچھت تم پتہ تمس پٹھ حسد کرن تم سن محرومی ہند جذب پتہ گسن حسد یہ ممنوع چھ یہ گناہ چھ یمن اکس اکھ مومن یمن آیتن ذریع اللہ تعالیٰ پناہ مگان چھ ام پتہ اس سورہ الناس تہ آخری سور یہ ام چی کنٹینویشن مے کور نا عرض یم دوشوے سور چھ روایت مطابق اکوٹ نازل گمت تہ پس منظر تہ چھ اکوئے دفاع تہ اکس مومنس خاطر تمام دشمنن شر پسند عناصرن ہند مقابل تحفظ خاطر نسخ الہی نسخ اس لیے تم چی کنٹینویشن مز اس پران بسم اللہ الرحمن الرحیم اللہ تعالیٰ سندی ناو سیت اس سارے خود بول رحم کرن بول نہایت مہربان چھو کل اے نبی صلی اللہ علیہ وسلم منگیو تی اعوذ بس پناہ مگن پناہ شوز مگن برب الناس انسان انسان ہنس پروردگار سن یہ زن تمام عالم انسان تو خالق مالک رب پروردگار تو پالن ہار چھ بس تم سند پناہ مگان ملک ناس یہ زن بادشاہ تمام انسان ہن بادشاہ چھ سوئی سوئی صاحب اختیار تم سن پناہ چھس مگان الہ ناس یہ زن انسان ہن ہر کن انسان ہن کہ تمام مخلوقات ہن حقیقی معبود چھ الہ گو معبود حقیقی معبود خالق تو مالک زن چھو عبادتس لائق تم سن پناہ چھس مگان کمی کات مکمل من شر الوسواس الخناس ہر کانسی وسوس تراؤن ول سن شر نش یل زن سو بار بار پلٹی تھا سما وسوس تراؤن شکوک شبہ تراؤن انسان اضطراب کیفیت کران ہدایت نش مت دور کرنچ کوشش کران بے سن حسد تو جلن
تراون کوشش کرن شیطانی عناصرن چھ وتیر طریقہ چھ تم جنہ مز انسان پران چھ پتہ منل جنت ونا چھ تم جنہ مز آسن یا انسان مز یمن تمام وس وس اندازن مقابل چھس پناہ مگان کیا کم سن برب ناس انسان دس پروردگار سن ملک ناس انسان دس بادشاہ تو الہی ناس بے معبود حقیقی معبود برحق اکس خدا سن پناہ من شر الوسوا سلخ الناس وسوس تراون والن شر نش یم وسوس بار بار زن وس بار بار پالٹس انسانس وسوس نش شکار کران چھ ان وسوس تراون تب بے ایمان بے تراون وسوس شکوک شبہات من مبتلا کران گمراہ نسبت آسان بناون دینس متعلق شکوک تراون توہمات من مبتلا کران تم تمام شر تراون والن شر چھس وسوس تراون والن شر نشس بہ اللہ تعالیٰ سند پناہ منگان الدی یو وسوس فی صدور الناس یم زن انسان تین دلن مز وسوس تراون چھ استریبی کیفیت پود کران چھ شکوک تو شبہات تراون چھ تو انسانس دلس سے تکلیف واتان کوشش کران امہ وسوس انداز کی ہدایت وات نش محروم کرنے خاطر یا اکھ اکس متعلق شکوک شبہات تراونہ خاطر ایمانس متعلق تذبذبک شکار کرنے خاطر تمہ خاطر تم بس پناہ منگ اللہ دی وسوس فی صدور الناس تم یم زن لکن دن دلن مز وسوس تراوان من الجنت ونس چاہے تم جن مز آسن یا انسان مز تم سارن ہند نش پناہ منگان اکس پروردگار یس زن خالق تو مالک تو حقیقی رب تو یہ یمن سورن شریف معنی تو مطالب تو یت پہ زن پر غور کر یہ عرض کو تو احمد صلی اللہ علیہ وسلم معمول کیا اس تو تمو کیا کر تلقین تمن آیتن تلاوت کر تم نمازن مز تلاوت فرماوان روایتن مز بیان آمد کر کہ احمد صلی اللہ علیہ وسلم پر فجر نماز مز سور بس اگر تمہ مغرب یعنی پران تو تمہ پتہ یوت یوت یم سات آرام فرمان تمہ سات من دشمن سورن تلاوت کران اس پز دشمن شر نش وسوس تراون وسوس نش کنس حسد سن حز نش پناہ منگن خاطر تو بی پن اللہ تعالی سن تحفظ حاصل کرنے خاطر پز اس بار بار یم سورن تلاوت کرن نمازن من تو بی خاص کر یم سات اس آرام آسم کر بسترس من شونگن خاطر یم سات سات یہ قدرت حصار اکھ اللہ تعالیٰ سن طرف حفاظت اکھ انتظام تو مگر معنی تھی صرف اکھ بناؤن اکھ ورد اکھ من ترک پہ کہتے زی پتہ چھ بہ کیا پران یل نس پتہ اس منگان کیا تر دعا سن تیت تاثیر تو گھن کھین یل بہ آس منگان مے آس پتہ بہ کیا منگان نسم پتہ بہ کمس منگان تیل تاثیر یل انسانس پتہ آس بہ کیا منگان تیل گھس معنی تو مطالب گھن آس پتہ دم چیز بہ کمس منگان سہ گو اللہ تعالیٰ سن ذات یل زیز رلن ایمان گھس مستحکم یقین آس پور تو یمن آیاتن ہند تاثیر تہ گھس مکمل نیت تو اراد تو یم حاجت روی خاطر یمن آیتن تلاوت کرو تو تم حاجات سپدن پور تو یہ مگر یمن متعلق سورن متعلق کر تلفظس متعلق اس میں پتھ کن تہ بیان تہ کور عام طور پر کلیا کافر میں کور عرض کل لفظ گھس الگ پڑھن نت تلاوت حسن تہ بگڑان تو معنی تگیر پودے گھان تمہ سات پہ کل یت ور اس خاص کر آئمہ حضرات تم عالم حافظ قاری بہ کیا ہک تم بروٹ کر ات متعلق کلام کرت یت مقبل نی حیثیت کہین مگر بہت تم التماس کر صرف مقتدین ہند خاطر یا باقی بوزن والن خاطر اک تاکہ تم گھس تصحیح سپدن تمہ خاطر زی کل ام پتہ یا ایوہل کافرون معنی گھس بالکل واضح بی روز قائم تلاوت حسن تہ یتھے پہ زن پہ کل ہو اللہ واد یہ گوس تیز پرن گھس زہن نماز مند کل ہو اللہ واد ات فرق ہاں گھس پہ گھان کل ہولس کن کل ہو اللہ واحد کل ہو اللہ احد یتھے پہ یم زن یم سور پران معوزت کل اعوذ برب الفلق یم سات تیز پران ات البت گا کل اعوذ برب الفلق کل اعوذ ما چھ یہ لفظ کل ما چھ یہ کل اعوذ
یم تاتش تیاز پروژه ایزون ام پد حمزا یا الیفشو سوچر را لا آماسی مانی آلت بود تغییر کو سرسی اسلیش پرند نیت مو کل اعوذ کل ایکی سیکند دون سیکند کرال کل اعوذ برب الفلق من شر ما خلق و من شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد يتبنزن اخر سوره سوره ناس برنج تثبت من خيال كر ان كل اعوذ برب الناس كانت بل كل ام قد قرار يتم سكنس كونستوريزم قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس ایت مسیح چیزی که الان گفتن تلاوت اسمت که اشیس پرند کنند من شریل واسواس سلکناس زیسین حالان سین تو آقای یت بودن چنون پر من شریل واسوا آیست کار بازیت من شریل واسوا سلکناس تسین است نت اگر زیت من پر من شریل واسواس اگر زیت نس کارار کردن تیوچ پرند آلخناسیوت سلك نازل نيسر كينتي ام ام لوكتر اوبشن سيزن خيال كرن من شر الوسوا سلخ الناس نتغرتر تلقو من شر الوسواس بط الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس جلب از مس مي اوشن واري اس مي تم كوتا پر من الجنة والناس نعوذ بالله من ذلك اي كرس كوتا مانيغو كوتا مالوغو اس مانغا كوتا بس پنا مانغا جانتي نيش نوز بله یکی غلط دو آتش مگان چه جننتی گو جننت انسان دی شر پسند آناسی تی من چیز پنام مگان اسلیش من عربانی تو خیال کنم زبر زیر پیست حروفانی تو مخارجانی تو خیال منال جننتی و ناس صدق الله العظیم و صدق رسوله النبی الكریم والحمد لله رب العالمین الله ترسل رحم کرم تو تون تاون تمس توفیق تو یوزن از مر تقریبا 14 وری اس مطالعه قران کی سلسله شروع اس کرمت صبح ات از اختتامس بس پن طرف توہی تے تون تو شکریہ ادا کر مبارک بودی توہی دیوان تو اللہ تعالی دعا کر یہ تھین قبول پن دربار اس پن بارگاہ ہسمس یوزن اک لوکر مکر ادنا کوشش اس کر تاتھ منز گوس اللہ تعالیٰ اسہ کامیاب کر یم نیت تو یم ارادہ سی کور امس سلسلہ شروع سپد تات من صرف اکی خیال تھون نمبر اخ یس سون اڈلٹ قرآن ایجوکیشن پروگرام کے اہتمام سے چلان تات من صرف یس نیک کام کا سپد تات من سے تھومت خیال صرف اللہ تعالیٰ سن رضا خوش نوتی دنیا کن کا فائدہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم محبت شفقت یس پان من جوڑت تو تریم چیز اگر اللہ تعالیٰ نے سر محنت یہ کوشش ادرا کوشش قبول کر تیل امیک اجر گوسس محشر کس مادانہ سن ملن توہی تیت ایسی سائرنی انشاءاللہ اللہ تعالیٰ تیون سون اگر لوکٹ مکر محنت اگر قرآن سے بجے ادرا خدمت سکرن پنیز دربار سمس قبول آتمز آتم واریہ کمی بیشی روز مز یہ کہا حاتمی دکا چون تکیز بچو ساک ادنا طالب علم قرآن سے بک میں کچھ تیوتا علم مگر اگر شوق جذب اس بچپن پہ نوجوان نو عمر پہ سدہ وری عمر پہ گو مے شوق امیک زی قرآن شریف پڑھ مگر قرآن شریف گھس صرف پڑھنے سیت محدود روزن یہ گھس صرف ثواب کتاب بنن کی صرف ختمات کتاب گھس روزن یہ کتاب دستور حیات پیش کرن واجن سو دستور حیات سانی سن زندگی سنوار سجا خطر اللہ تعالیٰ سن طرف بوڑ انعام اس تیس نبی رسول اکرم صلی اللہ علیہ وسلم ذریعہ حاصل گمت تو امیک حق سپد تیل ادا یہ امک اک اک لفظ اک اک حرف معنی سمجھو تب پھر ایمان تو یقین تھو تو ام سی ترین اس فکر اللہ تعالیٰ سن احکامات کیا تھی سیت کرو کوشش تمہن پہ عمل پر سپدن مگر تمہ خطر سمجھن تو فہم حاصل کرن ضروری تمچی اس لوکٹ مکٹ یہ کوشش مطالعہ قرآن کے ناؤ سیت یہ زن آز اللہ تعالیٰ سن عنایت نبی اکرم صلی اللہ علیہ وسلم ہندن تہند صدقہ سے تہند خیرات ہند ذریعہ سے یت عظیم نعمت احسامات امانت تمو اللہ تعالیٰ سن امانت اس تم واتن اس لیے تمن پہ درود سوزان درود سے اک لوکٹ موکٹ اک حدی یہ زن عظیم ترین انسانس یا شخصیت دنیا مز اللہ تعالیٰ سوز تمن پہ اس لیے پھر ساری تھی شامل سپدو
درود ابراهیم نبی اکرم صلی اللہ علیہ وسلم شارم اللہ تعالی دعا مانگو اللہم صل علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتوب علينا إنك أنت التواب الرحيم يا رب العالمين السلام عليكم ورحمة الله وبركاته.